سيد ما تشكي دست بده هذا تلفون علينا شنو؟ لكن كده تلفونها يا هو عايز هو بين ما باش كان باش نقران السلام عليكم ورحمة الله وبركاته. يلي تماشانا عم جندي با مزروتن جندي وتبلي هوستايا جامعة آبادكين أرجي جامعة اسطنبول يعني فريكيتا دكشينن أب جامعة هاي اسطنبول هاتيا ولا خيرها خبكي خيرا خبكي خطارة خيرا تبدأ قبل إن شاء الله. والله امين آري كاري الشيخ خنجة باشا كوني فديا قل تعالى دبي وتعاونوا على البر والتقوى. آري كاري هبدو بكن لسر خنجية ولسر تقوية وإن شاء الله مهي دارن وأب جامي وببي مسجد الكشف وخدا مسجد الديرات. أود بجورا جالي وسطا. پیغمبر علیه الصلاة والسلام وقتا گو هجرت مدینه کرد یکمی ایشه عود گو کرد جامیه تبی اصحابیا جامی آوا کرن بکلفیچا پیغمبر جا علیه الصلاة والسلام کلفیش بکشاندن جامی آوا گو لسر تقوای ولی آوا کرن و دوان جامیه دا عبادت الله تعالی تنی ولی کرن با الله را دعوت کسیدی قانون بشری نوی گوتن و نوی کرن باستا ت پارتی غیر اسلامی پارتی گودبن سیستما لایقلق و دموکراسی و کمونیسم و سوسیالیسم دنا بحثا وانی کرن او هی گدبنا مسجد الدیرات نه وقتی گو بحثا خدا تنی هات کرن او مسجدنا جوی تقواینا یعنی تماشاوانا ابدر گنده کر بورانیا با مزروت جامعه آباد کن فريكيتي و دكشينن گنده شر مورانه نابه بی گندی با مزروطه قال جارا أبا تيست أموات بينن مصر فيسبوكي دبيجن أب كائنات أب دنيايا ها جبر خو بچي بوا روج وهيب وستيرك وعظمان وعرض ودار وبر وكبر إنسان وحيوانات وجيا وكليس وطعام وبيتي دبيوانا جبر خو بچي بونا لكن ممكن قونها أب إنشاطها جبر خو بچه ببین یعنی اب حسن و طولا کیمنت و کبر و دمر و حسن و تپ و هستا بچه چه گو حوجه جبو به انشاطه جبو به مزگفته همو هات نوی جبر خو هات نور بی گندی و جبر خو پبه بود ممکنه نخی ابا اب دمر یکو یکو پبه هات نکرن هات نقود کرن به متری هات نه پیواندن کچفاسا جبر خوب اب انشاءات چه نابی لی اب انسانی کو به انشاءات چه کن و جبر خوب چه بی ممکنه نخیر اب انسان خالق کیوه هیا
خالق کی کائنات ہے پھلک دارے لپک گنمے تشبر خوبا چین بویم کلیل کا کھیزک کرمک تت تشبر خوبا چین آبی هر شکی ہوسائے کی ہے وکن هاون بینن ہوسائے بین انشاءات ایجی آبادک شین یکو وادم رفت با آسید کن خورتو جوای ناویت چیا فاروق تشکو دی سنگان دی زنگانی تيجي بابي خولا هاتيا البدري تشغلي باش عاقل ناويت اشياء عمر فاروق عمر الفاروق باش عاقل وطالع ان شاء الله تيجي بكي وقع عمر خليفه الاسلامي حضرت عمر الفاروق وليت به ان شاء الله